پوسکنو بلوچستان ٹی کہ ارے پسماندگی مخلوق نا تعلیمی حوالہ ٹی یا کہ صحت نا حوالہ ٹی تو ایلو کنڈا کہ ارے بے روزگاری ہم دے پہ دے آ زیات مرسا اور کہ ارے نوجوان آک اخس کہ ارے تعلیم یافتہ و بے روزگاری نا کنڈا ہنساٹو۔ تو ضلع سوراب ٹی ہم اسہ پہلو آک ہُرس تو نوجوان آک بے روزگار ءُ، ایلو پہلو آ ہُرس تو کہ ارے نوجوان آک تعلیم تو دوستی تخسا او تینا کہ ارے تعلیمی ہرا سلسلہ ءِ اودے برجا تخنگ کہ پبلک لائبریری کہ ارے ملساٹو۔ The public library تیٹی گڑاس مخلوق ہندنو اریر، ہراکہ تینا مدد تینٹ کہ ارے مختلف جاگہ غاتان کہ ارے فنڈ ہلسا یا کہ انتظامیہ آن کہ ارے مدد کمک ہلسا تینا کہ ارے نظام ءِ بحال کننگ نا کوشش ءِ تخانو۔ تو ایلو کنڈ ہم گڑاس بے روزگار اریر، اوتا ہم ہیت و گپ آتے نن نما مونا ہتینہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ نن کہ ارے 2018 آن کنا جند کہ ارے ٹنڈو جام یونیورسٹی آن گریجویٹ مسٹ، داڑے بسٹ۔ تو ہرا ای کمی تے داڑے علاقہ ٹی تینا خناٹ، اینو نے خبرے کہ بلوچستان علاوہ کہ ارے دارو مچا کہ ارے مخلوق نا سوچ ایجوکیشن نا زیہا ٹی اور اوفتے ہمو فیسلٹیز ملوک اسر اور داڑے بسٹ بلکہ پورا ڈسٹرکٹ سوراب ٹی لائبریری نا کنسیپٹ ہی الو۔ تو لاسٹ ٹائم نا موسیٰ خیل صاحب تو ملان تو ننے کالج ٹی اسہ لائبریری کمرہ اس تسر، ہمو کمرہ ءِ چلیفنگ ٹی، لیکن وخت تو اوار او بھی بند مس۔ لیکن ننا ہنداکا ننا علاقہ نا سنگت آک اسر، ہرا ننا کہ ارے یونیورسٹی فیلو یا کالج نا ننا سنگت آک اسر، تو داکا ہنارہ یا کوئٹہ یا خضدار آ صرف لائبریری ٹائم تننگ کے۔ تو نن بسن داڑے غٹ آن مست نن ہُران کہ ننے ایجوکیشن ءِ مونی دننگ کے، غٹ آن مست ننے ہندنو لائبریری نا شکل ٹی کمرہ سے نا ضرورت تمک، لائبریری اس کہ ہراٹی کہ ارے ننا ہرا تعلیم نا ہرا کمیکو ننا ہندا سوچ اس کہ ہندانا ذریعہ ٹی اوک ختم مرور۔ تو نن دانا بنیاد ءِ تخان جنوری 2023 ٹی۔ ننا ہندا بے روزگاری نا نوجوان تا حوالہ اٹ ہیت کننگ ءِ۔ ننا اخس نوجوان آک بے روزگار ءُ، تینا بالکل زندگی آن بھاز مایوس ءُ۔ دا مہنگائی نا وجہ غان، بے روزگاری نا وجہ غان نہ بلوچستان ٹی فیکٹری سے، نہ پین بھلو ہندنو کاروبار اسے تینا زندگی ءِ بسر کیر، تینا وخت ءِ گدریفر۔ لیکن تقریباً نوجوان آک بے روزگاری نا شکار ءُ۔ اگر پین جاگہ سے آ کارک تو 500 ڈیہاڑی ءِ اونا، 500 ٹی او تینا بورہ ءِ ہلیر۔ ہم خنارے کہ تعلیمی پسماندہ علاقہ غاک ہرا وڑ اٹ اور مخلوق کہ ارے سوراب نا ہرا وڑ اٹ تینا کہ ارے مدد کمک ءِ کننگ ٹی اور ایلو کنڈا کہ ارے بے روزگاری آن اخس کہ ارے پریشان ءُ ہرا وڑ اٹ تینا وخت ءِ تیر کننگ ٹی ءُ۔ کیمرہ مین محمد نعیم ریکی تون اور سراج ریکی، وش نیوز، ضلع سوراب۔